ناي محتات مسلن قديتان زلو اب زي تركبوا لختركبوا دليكم دا امبر علم سلميتاتهم زو سوات اخواتي ريكم اللهم حدش عمد كوين كلاتنا نتم حما زقطومم دما اتسقايهم تقنيسو نتم اسرات سنونو كأسر اللوم جبن اللوم زي بعد ما نايلو درفسي يمصالو خيلو فيمس كوين اللي عجبك ولا بخالي انت زيو صحجي فليطنا يا انا بالسوق بسراي حبشتي البسلني عمتي سبعي هزو مغلا منجست يا انا كل ما نسيت تقراي سقادي يحرق كملس قنا له نحيتو من اساي كبراتن فتواتن خاتات تشدن رياكت سوان كو عبد حن مصاخوم نابناي لو ما انت فيديو مالتي ابناي لو ما انت فيديو دما بتعب دس بحالي حنص زخون ريتوتات ننببينا مالتي እሺ بقصله بيلنا دما انت اينا هنغبر زلنا مالتيو حسابن وقعن علالن كنكافلينا مريم نور حسين حافتي صحفت ريتو الله ميرون صبقوه نقفيتا الراميو مهريو ميرون تايلو اندحردا برجيدنا حمدو اينقفني ايرمني ايغمغمني زبل تخوينو ازي كو خيدو ولاتم كالو تدباتون حويسو مالتي كيدم ديكتاتورات يم زغونه زبلي نزي ነገር እዚ خاطا ايذكرن مالتيو اب 19 ስሳ መወዳእታታት ከባቢ እንተዚ ተጋጌ ማለትዩ ወይ መጀመርታ ሰብዓታት ከባቢ ውድብ ህወሓትሲ ገምጋም አካይድ ነይሩ ንህዝባዊ ግንባር ሓዊሱ ማለትዩ ናይ ባዕሉ ገምጋም ካታ አይዝብል ነይሩ እቶም ተቃወምቲ ይኹኑ ቶም ዝድግፉና ይኹኑ ንዝኾነ ይኹን ካብ ባዕልሰና ጀሚርና ማለትዩ ዓርሰና ቀፌታ ጌርና ካልኦቱን ክንግምግም ንኽእሊና ዝብል ሓሳብ ተላዒሉ ማለትዩ afta ጉባኤ ማለትዩ ወይ ካፍተ ስምምዕ ማለትዩ ሕጂ ንህዝባዊ ግንባሩን ሕጂ كبر بريزيدنت سياسة فرق انزمر حزو الهزباو جنبار مالتيو توم حجي زلو مراحتي مالتيو بعل توم زحلفون زنبريهم كم مزاربو زلو افت جم جيمو مو مالتيو حجي نسخه بتعم تناديدو تاي ناديدو حدا قال سبد حريهم جميروم نسي اذا سلطنوم بزحات نغرات عدك سنقي يحلفيو وقعات يحكميهم ስለዚህ እዚ ጉዳይ እዚ ሲ بتعم ناديدو ويبلو اموخه تاي كتفتره بدحر الا انت حسبنا علم زبل ديكتاتوري تفطيرو سو حوقعس حقيا هذي جمجم كان زخون يكون سب حجون كوم اي مالتيو بفلاينا ابنت شعو زوصو اكزامبل وي كا نقفونا زبهلا بهلا حج دما دارغاين نقفنينا نحنا ينعنقفنا ينغاغنا نابزبل وسيدو منبر كساولو مت منسينا خا بتغباريو عللو منقف مقرام ممهار ممخار صبقيو تخكل على خي مريم وون تخكل خي ميرون وون تخكل يوم مالتي كلهم نفعات عقامي ابيت زحوي بشو ما يصوي خانه تتغاغي انتاي ولا انت ايروري ابيت يا زي امد حنيتا منم كالي نغير يبلان مالتي حدا غزه زخونه صرفسي تايت زيل نمسيلكم حدا رقم دفتران يرس نبوز حساب مالتي بقى اهل خبيلو انا قتل يدو انا قد يقبر يدو ينفحينا بلا مالت حجي حدا سبعي كا دفارن قلادني نيرو امدا سواعتي تدفترا مست سبعي تراخيوم مالتي دحر زخونه زربات زاريو تدفترا توم كالوت زسمع زلو خا ياو فرحون الحويسوم سيحقوم هيدا خغبرو كير يلوم سيحقوم مالت سبعي كا برطط يدو سويلو مالتي زي يسحق قليلو انت قدفكم اي تكبر تولو نسبا تقدف نتاهم صنيرك تفرارحنا قدفنا يلو يلو بعراي يزغبرك يلو تدفترا مالتي نتسبا حجي تدفترا تايلو كلا قدفنا يا اخي بعراي مقيارته تخيل نير كان سبدا ابوها قنجاب عراي كلم من زلاله مخرتت نابله بالخنت حليفو ابوها دي محجز كان نير اجدم مازي إذا شوم زيادة قدم ويمصوعت كانيرا وي شوم كانيرا وي فريح خايا وي حفير كان لامبر انس ابيت يخبلك تاخبلك خورن فتون حوي بزخونه اسكن قعد حن مصخنا بز channel ايش حراي عندي ويلكم يو لابلي وان حتى حد يخوم يا اخي لا خلينا نافقينا لكن كن زي طفا زلخن مالتي عندي نغوسه ها welcome dear brother Shidan wish you all your families happy new year thank you for your great jobs انكع بدحان مصاخنا بز channel مو مالتيو surplus happiness በቃ ሲሉ ሙሉ ዝኾነ ደስታ ያሃልኩም እስበሉ ወምርቃተ ብዚኻታ ፓስተር ይኸይትሉ خفاتك يخم شدني hey darling اي استير سامويل اتفقر تحزن نقدفي happy new year to you and your family
year 2025 hope love and peace to Iri and Tigray. Welcome Cisco. Thank you much indeed. I really appreciate that. بتعم الدس بحال مالتيو أستركاي أتا جتك جن فوتو لا أخلي قدف بك أزخلي نافقتي تتحزن أقدف باني shouldn't react. You are very egotistical. Me? Really? ملأك هاد حنومي خمزي اللي أغلي ذلهم مالتي egotistical. I don't know even the meaning man. حرايس كبدو نابنا لو ما عند فيديو نخن سجر دم خبرات فتواتن يو أبنا لو ما عند فيديو أولي نو صوفا قد طمطم بلا مسي الله مالتي ما ندي يخدن تقول نجر على كاي مثلا مالتي اسك ويلكم اتي ارترانا ختلون كتعنببن رزين مسوات زغفله اتي ترجمنا قداسنتن قوا مارطي وزفلط حزبنايو ناي محتات مسلن قديتان زلو حزب دما كنتات اغنازيمون لبعبين اتبتساتفو تاوج قوام مس غزي تطعيمو استكبرلو ططح بايتا حساب زفطر بتعقستي يحلفل أنتم كم حمسات جميركم إرترا خيت كله زكالكم زقبركم هلاويا بدم نام بدم تنان مسترقا قصون ناي وشتنا يدقن عصبات ناتفطفكم شوت تنابلكمن نات ناخت من طلونا خيدك أسكم تحدرو زنوركم علقتي كونكمن اتحدتنا انتحدتكم كا ملسنا حنتن مرارنا نابتو تاقدو وزلكم نايتون كل مقاريا انبي أين عدمنيا ازود حنكم حرا يمو انا تعمل اختين تاعيا كلتا انت الملختات تحنت تاعيا مساخم كنسرحينا ندحر دايلكم نحنا ون كنسرحينا تبل قدمي لازم مصت ملخت نيرا مالتي سو تعمل اختنسا بوزيتيف ملسي ايرخبتن مالتي تا ايرخيبا نيجاتيف ملختي وي كا ملسي ايرخيبا تحونت اندلينا تطنققو يا حيا جلز بحال نيرو حج خا مالتيو وي زحازو حيزمو الله وي كادي وقع مصيل مالتي تايبلنا الله اين عدمن من يعدمكم اين اتون من اتويلكم بسروس اب زي تركبوا لختركبوا دليكم دا امبر من دل زعدمكم عليو من دل نعزبلكم عليو من كعدمكم يناتي زرب تيتعدمكم اتيكم دكم عدت فيكم كيدكم تعدمكم دا انت خندقم زي مالت جن ترديك لب زعبي لب عبيو حونت زدلي خانت حونت كينيو صلاات كنسبخ قدن سلا زخون نمبر كم تنسخاتوت تحقات الزاربو خند قال مايكروفون كند قال ጫማ ሱፍ ተኸዲን ካለ እዚ አخت زارب تمص ነዚ ክትግዕታ ረትርህ ጻይሉ ሰብ واي كده لسكه حرخه እሺ حدش عمت دق حوبوي واي دق حوبوي يا اخي ود حوبوي حدش عمت يقبر لنا كلنا تقبلك علىخو روحوش حدش عمت 25 زمن كحسان حزب ኤርትራ ይخنلنا يو موغسينو حدش عمت نقولاتكم فتوتي صلاتي روح حدش عمت كبلكم دلي ابز 2025 موغوس انتي تمني اندحريلكمني قداميتي سرعيا دلو انت زيوم بزي جبن تاسكيرون دلو اب ኤርትራ فتح خوصالهم بقى خاطيس عن حرن جميروم ناصنت ኤርትራ كمان كم دمصد يفلطو اسرات الله نزيهم كلهم املاخ فتح خوصالهم صلوتين تمنيتين مخنياتو علم صلميتاتهم زو صلاه خواتي ريكم اللهم حدش عمت كوين كلاتنا قالي امس فاميليا تبعل قالي امس قالي تعرف خدان غيرات سعسع قالي كلها مچم نري علينا زيهم سبات زيهم كن اب قري اب اسحيتا اب هارو فقودو عيرو فقودو ادرست فقودو بريما بينهم حدا غزات عصيم ترديهم لهم ويوللو نزيهم املاخ فتح خوصالهم ناي كلاتنا تمنيتن صلوتني مالتي نايتم دليت فتحي ስለዚህ فتح خوصالهم دلي ትክክል እዩ ማለት ዊሽ ክበሃል እንተሎ ወይ ከዓ ሰናይ ምንዮት እንትበሃል ተሎ ሰባት ሰናይ ምንዮት እንልእኸሎም ወይ ከዓ የብጽሕኩም ነዛ ዓመት እዚ ዘመነ ፍስሓ ወሐሴት ይግበረልኩም ኢልና ንዛረብ እንታይ ንኸውን እዩ ጽቡቕ ነገር ንኽገጥሞም እዩ ነቶም ሕማቕ ዝገጠሞም ድማ እቲ ሰቃዮም ተቐኒሱ እቲ ጽቡቆም ዝበለጸ እንዳዛያደ ክኸይድ ማለትና እዩ ግን ብዙሓት ሰባት ኣብ ሓዊ ኣብ መጋርያ ተጣቢሶም እዮም ዝርከቡ ኣብ ሱር ይርከቡ አንደርግራውንድ ማለት ሕሰብዎ ሎሚ ቴክኖሎጂ ኣብይ ኣብ ዝማዕበለሉ ዘመን ንሳቶም ቀደም እዮም ዘለዉ ማለት በቋፅራ ኣውሮፓ 25 ኣለና 90 ገለን ጀሚሩ ማለት ክሳብ ሕጂ ዘሎ ዝኹሉ ዓመታት ማለት እዩ ኣብ ሃሩር ኣብ ኮንቴይነር ኣብ ስቃይ ዋላ ሰብ እንተ ዝብድል
እትበደሉ ብዝእሰረሉ መልኩዕ እዩ ዘእስሮ ማለት ክእሰር ኣለዎ ትክክል እዩ ግን ትእስሮ ኣተሓሓዛ ቅጥዓ ኣለዎ ማለት እዩ ወይ ሕልፈተ ህይወት እንተኮይኑ እውን ትፈርደሉ ኢኻ ትፈርደሉ ሲካ ግን ኣይጠብሶን ኢኻ ማለት እዩ እሞ ከዓ እዚኣቶም መብዛሕትኦም መጋባይ ኣይብሉ ሕጊ የብሉ ሓደ ሰብኣይ ደስ ስለዘይበሎ ኣሲሩ ዘቐመጦም እዮም እኮ እንታይ ለውጥ ኣለዎ ዲ ምንም እዚኣ እኮ ሓቂ እያ ምዝራብ ፅቡቅ እዩ ህዝቢ ኤርትራ ከዓ ካብ ተበታቲና የደለና ንእከበሉ ዘመን ክኾነልና ይደሊ ኣሜን 2025 ናብዚ ትምኒትና እሺ 25 ስኡሱራት ክፍትሑ ገለብል ነይሩ ሓደ ሓውና ኣፍቲ ኮመንት እንተትርእይዎም ነርኩም ሲ ነቶም ገለ ሰባት ተሓቢኦም እዮም ዝፅሕፉ ኢንፋክት ሓሞት የብሎምን ነቶም እሱራት ስነኖ ክእሰሩ ኣለዎም ገበና ኣለዎም ብዘለዎ ክጠፍኡ ኣለዎም ዝብሉ ኤርትራውያን ዝመስሉ ንዓና ዝመስሉ ዜጋታት ኣለዉ ብዛሃገር ኩሉ ግዜ ዝተውዕሉ ተኣሲሮም ክቕፅሉ ኣለዎም ዝብሉ ኣለዉ እዚኦም እዮም ቶም ፀላእትኹም ነዞም ሰባት እዚኦም መዝግብዎም ሓዝዎም ሰብ ተኣሲሩ ኣሎ ኢልካያስ ይቆፅሉ ብኡ ገይሮም እዚኦም መን እዮም ተልኩም ፀላእቲ ናይዛ ሃገር እዮም እዚኦም እቶም መን እዮም ቶም ዝበልኩኹም ቶም ሰብ ፍሉይ ረብሓ እዮም ኮነ ኢሎም ንህዝቢ ኤርትራ ብፅልኢ ህዝቢ ኤርትራ ዓይኖም ዝዓወረ ንዓኹም ነዞም ኣኮሎግዛይ ሰራይ ሓማሴን ሰምሃር ደንከል ከዋግኡኹም ዝውዕሉ ንሶም እዮም ነቲ ኤርትራዊ ዝበሃል ዜጋ ነቲ ወዲ ሃገር እንታይ ገብርዎ ኣብ መንጎ ኣትዮም ኩሉ ግዜ የናውፅዎ ትክክል እዩ ሕጂ ዘይምስምዕማዕ ንፀላኢ ይጠቅም ዝበሃላ ባህላ ስኢሉ ኣይተመሰለን ማለት ዘይምስምዕማዕ ንፀላኢ ዝጠቕመሉ ኩነታት ከመይ ድመሲልኩም ኣሎ ነበርያ ነበረ እንዳተማሃርና እንዳሃለና ኤግዛምፕል ትመስል ሓንቲ ፅቡቕቲ ነገር ነይራ ንሳ ከዓ እታ ሓደ ቡኻሪት ነይሩ ማለት እዩ ወይ ከዓ ወኻርያ ነይሩ ቡኻርያ ኢና ንብሎ ወኻርያ ዋላ ሓደ እዩ ማለት እዩ ትሹም ቋንቋ ትግርኛ እንዳሉ ሕጂ እዚ ወኻርያ እንታይ ይገብር ነይሩ ክልተ ካልኦት ዕብይ ዝበለ እዩ ንሱ ክልቲኦም ተባኢሶም ሲ እዛ ስጋ ንዓያ ትግባእ ኢሎም ማለት እዩ ሕጂ ይመዝነሎም ከምዚ ኣገይሩ ይሪኣ እሞ ኣይ እዚኣ እያ ከባድ ኢሉ ንእሽትለይ ውስድ የብለላ ነዚኣ ብደንቢ ክወስደላ ተሎ ግን ማዕረ ከም ዝኾነ ኣይኮነን ገይሩ ዝወስደላ ተረዲእኩም ዲ ብደንቢ ዝበልዓ ማለት እዩ ዳሕራይ እዚኣ ትንእስ እንደገና ማለት እዚኣ ተዓብያ ነዚኣ እውን ከም አንዳ ገበረ ውድእ ቢልዎን ንሳቶም ከዓ ጠጠው ኢሎም ብሰንኪ እንታይ ዝበሃል ተሰማሚዖም ከይበልዑ ዝነበሮም ማለት እዩ ጠፊኦም ንሕና ሓጂ ከምዚ ኢና እንጠፍአለና በቃ ከምዚ ናይዚ ቡኻርያ ምሳሌ ማለት እዩ ንዓና በቃ ፅቡቅ እያ ትገልፀና ቶም ክልተ ቶም ዝበልዕ ዘሎ ኣካል ሓደ ንኣብነት በቃ ኮፍ ኢሉ እንታይ ዝገብር ዘሎ ይመዝነን ኣሎ ተን ጥቕምና እንተን ረብሓታትናን ማለት እዩ ዳሕራይ ከዓ ይበልዕ ይቕንስ በቃ ከማ እዚ መሕዘን እዩ ብእውነት በቃ ናይ ባሕቂ ዝሕዝን ስለዚ ትክክል እዩ ሜሮን መፂኡ ከዓ ሕጂ 2025 ዋው ኧረ ኣቡነ ኣረጋዊ ዌልካም ባድመይ እዚኣ ሲልካ ክንሰምዓይና ሙራት ፈተውቲ ኣብ ሙሉእ ዓለም እትርከቡ ኣብ ኣብሻይ ኢንተርተመንቲ ሓዳሽ ደርፊ ይፍኑ ስለ ዘለኹ ብሙሉእኹም ከም ቀደምኩም እትባዕ ትገብሩለይ ብክብሪ ይዕድም የቀኒየለይ باسمكم خوينو اسكشي ومحلاي باسمكم خوينو ترغب حلف حليفهم عرفت اوكي بخالي درف ديا عرفتي السماء كم وحج ما حرفيا مصيا زلا مالتي انا حج حرفيا ናይ ቀደም ሕጂ ዝነበረት እምበር ኣነ እኮ ካልእ ደራፊ እየ ነይረ ዋላ ስታይል እውን ለውጥ ማለት እዩ ሰብ ይልወጥ ታኾይን ይልወጥን ፈረቓን ማለት እዩ ተለዊጡ ከዓ ኣርኢና ኣሎ ማለት እዩ ልምምድ ትሬኒንግ ናይ ድምፂ ገይሩ ኣዋፃፃ ድምፂ ቮካል ኤክሰርሳይዝ ገለገለ እዚአን ብምልአን ሰሪሑ ማለት እዩ ብዲያፍራም ክትንፍስ ኣለካ ተባሂሉ ወይ ዝብል ገይሩ ሒዝና መፅኡ ኣሎ ማለት እዩ ዌልካም ኢና ኢልና ንሕና ከዓ ናይ ብሓቂ ማለት እዩ ታይ ማለት ይሕሰድና በርትዕ እዩ እሺ ማዕበል እኳ ምስሩ ባድመ እንተ ዝብል እኳስ ዋላ ድምፂ ይጥፋእ ተቃልብ ምዋሉ ከም ጭርሑ ስለ ዝሓስቦ ማዕበል ክቕበሎ ነይሩ እጅ በዚ ይቕበሎ ንስኪ ተኸይረ ኩላስ ሪእዮ ኣሪኦም ነይሮም እዚ ባድመና ኢሉ ዝደርፍሲ ይመፅእ ኣለኹ ኢሉ ኣይዶና ሓቅሪ ሓሶት ከምኡ ይብል ኣሎ ባድመና መን እዩ ዘታብዖ ዘሎ ነሰብዚ ኣይ ሃፍና ኢድያ ታ ስቱድዮ ናይዚ እሱ ደብለላ ስቱድዮ ክንፈልጥ ኣለና ነዚ ትዝርግሕ ቻናል ድሓን ታ ቻናል ብዙሕ ክዘረባ ታ ስቱድዮ ግን ክትፍለጥ ናትካ ዘረባ እኳ ትዘርግሐለ ኣኺ ግደፈና እስከበጃ ሰብ ከም ዕድል እዩ ዝነብር በቃ ፌመስ ኮይኑ ለሕጂ በቃ ዋላ ብኻሊ እንተዚወፅእ ሕጂ ፈሊጥናዮ በቃ ፈሊጥናዮ ሰብዚ ኢሎም እኮ ዝድለ ተፈላጥ ኹን ፈላጥ እንታይ ዋጋ ኣለዉ ፈላጥ
واي مشق ود 7 عمتي ود 25 عمتي زمسلن ግን አረ መስሎም ዶ ግን አይገርምክ አይደል 25 ዓመት ይመስለኝ انا بالسوق 25 ይመስለኝ ዓመቴ 7 ዓመት ይረልኝ انا يدرج ዝነበራን ተናይ ገለን አይደመርኩም ምንን ማለት ይخدمራውና ይግበልን حقهم አታላ የዝኸይና አረ ቀደም ታይማዓት እግዚአብሔር ወዲ 25 ይመስለኩም ዓመትኩም 7 እዩ አምንታይ ሰዓት ከይኹም ዝመስለኩም ማለት ያ እሺ ልጎርኩ ላይ ይመስል 7 ያ ግርም ሐዚ ጨሪቆት ጋዜጠኛ كالي حتى تحدث لك قاعد حر نصو مالتي نو اي كان هير يو كاب 7 دحر مالت انا ود 15 عامت يخولنا تخينهم نكا 45 عامت سي اوريدي مسا يلن يملنا يلن ليش تقول عيب اهيوتكم تايريكم نانت اوشتي 7 عامت بتوش 15 زيا حتى انا راح هو هذه انا بهايل سلاسه يفلق هايل سلاسه تجز تقبل يعني كاب هايل سلاسه سي ناغويخو بقات سل ناغويخو ገንዘብ ተቀብለ ይختግዝ እስራኤል ተቀብለ له ናይ አድማ ሁለታት ነሩ 67 አው ተሳትፈ ኩል ግዜ ዝኮነ ቃልሲ ይብርህን يعني ቃልሲ እንተልዩ አው ዝኮነ ካትخلለን ሰብአይሲ ማለቲ نعايز حدر تكليتي حدر እንዳበለ فقره ገዛ ይጥይቅ ኢሎም ቀደም ይሙ ኩሐኩሐ ይብል ገላቤት ገለሉ ቀደም ምን ኩሐ አይነበረን ግን ማዓጽ ኮይኑ ንحنا ደውዒዳትኩም ይብል እግዚአብሔር ይመስገን ተወሓዲ ተወታ ነበሩ ገለሉ نعايز حدر تكليتي حدر ይብል አይን حدرን ወመን ተካለይቲ حدر እንዳበሉ ዘም ሰባት ኩሉ ብትነብሎም አጂ ዝኾነ ገዛ አትዩ ተባይሎም ናብ ዝኾነ ገዛ ድርግም ይላአት ይበቃ نعيد حدر تكاليتي حدر يلو اتوسكي تادي خيمص يسو ايزيلو مالتي تبع البيت دحراي دار تقرب وناول عندهالو ان تبع البيت طمت ابيلو عركي بعلت بيتكم دخل دي قنجو وا حتى سبعي زمصاكا تغبرنا تغبر حدركا تخدن قال ابو زبل قدميا جميرو مالتي دحراي قلس قالسي مستسغاغرو زبعل غزا دخيمو خود قدلي ማለት በቃ حفت ተባህሉ በቃ ናበይ ይሳይ ማለት እጂ አትጽሐለል ዕልዮ ትጽሐለል ዕልዮ ኢሉ አነ ታሰበይት ማለት ዳር ታሰበይት ታዳጊራ ዋ ክትወርቅ ደልኩም ዲኹም ክትወርቅ ደልኩም ይኹም ትለላስ አይፋለይ ደው ይለበኽ حدر ሽደን ሪአክት ሷን ምንጭ ሰሐቁኒ ማለት እጂ ድማስ ንዓይድ حدر ተካለይቲ حدر እንዳበለካ ዝኾነሰ አነ ብተፈጥሮይ በቃ ሲሉ ቃልሲ ይብርሃኒ بقى حجون قومتات ነገር ዘለዎ ተዘይ ኮይን በቃ ደስ ይብለን ሲል በቃ ሰላምስ ደስ ይብለን 25 እንተናብራ ቦዚን ተቀጽይሉ حلمن فتحينا انبوكس مي زبل سو حقي نعن منئسي كتما مقله انبيتا انصار ملختي اسكع فتح اتاليو هزو مغلا منقس يديو بوزوتي فتح انا كل ما نسيت تقراي قادم يحرس قادم يلمع يا اخلنا برخال الله ودقنا له بسلام يتولنا امين عدم وهينهم يلمعنا يحرسنا قادم يا اخلنا برهان الوركم يا برهنا يتولنا التازوي دمتنا كنستنا سمعنا مزيلا نينا هانتي أفتح هذا وجنا للوادة كنستيو لا قرعنا لا أوينا كنا كنس مزيلا دمتنا بسلامة وكأكسي
وستيا بقالسي بسلامه ومنقد دمبر بأبياتن بمقرعين يخوني لقلات مالك بعدين يخوني أهلنا ولا وتخكل يتحسب كوات تسمع مي عندي زلو حجي جن تايزي تسمع مع كل سيلو وقاس سيلو أقرأ زل يخون له تسلامه وسلف قطع خلو على تحتوتات جن نصور حتى يصبغي كنتيوانا يملسيها بقى تخنتيوا ملسلو زي ملسكم لخ تزمت شعر تصبيوا مرمونتاي تبلنعي كملس جن على نحيتو من إساي رأيه نتأنت زين خلو أخواتنا تقاليسهم اليوم تماويتهم له مالتي إحنا ونوعلتنا فقودوا مالتي تنقالات عنا لينا بقى حمق أصبقه بزحنا أسا وحدا زقبر جيرنا لنا زعق مخل سب أو في دلو حجة خطاي موزي تاي تريفو سلام زورد مرحي يمسا انت بهالتلو الشي زبهالو الشي لكم وردتم مرحتي منقسن مفراس منقس قاسات داوي والو هو حات ويمت خذ كل زي أكو صيلن أجر تلهم بمالتيو عمل الجر مننا جرسي هو حتى مالتي الخيل مزحتي أنتو جارو زنا قالت بتلي هو حد بوتات التصور لي ولا خا هاي مالتي الخيسي هو حد أكوي خلتوك حاول بوتات التصور له تسوي إذا تكفتوا هنا أو جزا نخفتني إنه ولا خا هو حتى مالتي الخيل كوي الخيل بتلي زنا قالت من الفولتو تعمر لي بلن سلا بوليتيكا منم لفلتوان تعمر لي بالله ناي ملحاس يخونا يسو اي تقروي تشود لهم يا اخلني نزبلك هزو خا زلك ممارصي زحاشت ممارصي حنديا نساو نتايا بياغا نزي ترديخا بسلام زور موالي دحراي زعدلات زي يركم بايزوي بصحن غورو تي صرت تግራይ ዝኾነ ተሓሳስባታት ገዲፍና ኣብ ማእኸል ዓዲ ፕሮፐር ዝኾነ ናይ ህዝቢ ሕቶታት ኮን ይሩ ናይ መናእሰይ ሕቶ ኮን ይሩ ናይ እምነት ሕቶታት ኮን ይሩ ኣብ እምነትና ኢድኩም ይትእትው ዝብል ነዚ ግን ታይም ሽማሽም ይዎ ነይሮም ከም ዘብሎም ነዚ ናይ መቐለ ሰልፊ ዝቕልዱ ዘለዉ ሰባት ይቕልዱሉ እዮም ነይሮም ሽዑ እንዳይሆደግ እንዳሕወሓት ኣራሪጉ ገሊፍዎ ግን ኣብኡ ዶ ይበለና ዓና መዓተ ውሪድልና ጀነሳይድ ኣምፂልና እምበር ኸይዲ ትክክለኛ ዝኾኑ ናይ ህዝቢ ሕቶታት ብኣጋ ኣድሬስ ክግበሩ እንዳተገበኦም ብዘይምግባሮም እዮም ስለዚ መንእሰይ በቃ ኣይትኸውንን እያ እንተይሉ ብድሕሪኡ ዝደለኻዮ ስብከት ዝደለኻዮ ግዛዕ እንተቕረብካ ኣይትመልሶን لمعተ መቐለ ዝነበረ ሰላማዊ ሰልፊ ድምፂ ምዃን ከመይ ነይሩ ኣውታት ተለዓሉ ጉዳያት እውን እንታይ እዩ ህዝቢ ትግራይ እንታይ ይብለሉ ኣብ ሰልፊ ዝስምዑ ዘለዉ ዘረባታት እንታይ ይስምዑ ከመይ ትመልእኽትታት እውን ክነወዳድሮ ኢና ሰራዊት ትግራይ እውን ጸጥ ኢሉ ትግራይ ናይ መወዳእታ ጠርዝ እናበፅሐ ጸጥ ኢሉ ይኸደሎ ኢሉ እሺ እንታይ ዳ ክገብር ነይርዎ ሕጂ ክበፅሕ እንተሎ ኣሕታውቲ ሲኢሉ ግርም ዝብለኒ እኮ ማለት እዩ ካድረ ተኮይንካ ግን ከምዚ ክትኮን ኣለካ በቃ ሲኢሉ ማለት ንድሓረ ይትምለስ ንቅድሚት ትርኢ ሲኢልካ በቃ ግስም ዝበለታ እዩ ዝበሃል ሓንቲ ዘሄድፎን የላ እዝኒ ምንም ድምፂ ኣይተእቱን ዘላ እዚኣ በቃ ከምኣ መስምዕ የጡጥ ኢልካ ትከደለካ ማለት ክንሪኤና ሽዑ ዝተለዓለ ሕቶታት ገለመለ ሕቶታት ግዛዕ ምዛዕ ኢለ ኣይጠላኸም እዮ ስታሊን ለኹመይመይ ተብሎ እዚ ናይ መንእሰይ ሕቶ እዩ ዝሕተት ዘሎ ትግራይ ናበይ እንዳኸደት ስእሉ የርኢ ኣሎ እንታ ሃገብር ነይርዎ አንጻር ዝኾነ ሓደ ውልቀ ሰብ ዝተዛረበ ቁፅሩ መፂኡ ማለት እዩ እንዳመዘዘ ጥይት እንዳሓዘ ገለ ኣብ ማእኸልና መፀ ክትኩስ ነይርዎ ንመን ከ ክትኩስ ኣብ ልዕሊ መን ኣብ ልዕሊ ቶምኡ ዝነበሩ ዝረኣኻዮም ተቃለሱ እንዲዮም ከምኦም እንታይ ፍሉጥ እኮ ሕጂ እኮ ዘይተቃለሰ ይነበረን ስለዚ ሓደ ካብ ገዛ እንድሕር ወፂኡ ኩሉ ወፂኡ ኢልና ብሚኢት እንተዘይመዘና ማለት እዩ ኣጠቃልልናዮ ተወግዕሲ ተዘረባሲ እዚኦም እኮ ተቃለሱ ኣሕዋት እዮም ስለዚ መን መን ይኸፈራርሑ ማለት እዩ ነፃነት እኮ ዝበሃል ወይ ከዓ ሓለዋ ዝበሃል እኮ ኣነ ብፍቃድ ምስሃብክዎ እንከሓልወሉ ኢለ ምስሃብክዎ እዩ ዝሕልወሉ እምበር ፍቃድ ዘይብሉ ኦቶሪቲ ዘይብሉ ፓወር ዋጋ የብሉ ከምኡ እዩ ማለት እዩ ዓቕሚ ጥራሕ ንበይኑ ፍቃድ እንተዘይተዋሂቦ እንታይ ክገብር ማለት ደስ ዝበሎ በቃ ከኣስር ክቐትል ገለገለ ማለት ካዲኾም ሙዲ ተካይዳ ከምኡ ኸውን ነይርዎ በቃ እቲ ኣነ ፀጥታ መራሒ እየገለ ኢሉ ፖለቲካዊ ውግንና ዘይብሉ ንበይኑ ጠጠው ብምባሉ ትግራይ ትቕፅል ኣላ እንደው ኣነ ከምዚ መስለኒ እታ ንስኻትኩም ስንበር ከተማ ያርኩም እንዳጣወዲ ንሕና ግዲና ንበይ እንትና ኣነ ቃታ ኢድት ዝተምሃርኮ ገለ ነገር ዘይርዳእኒ ንበይ ክዛረብ ተለኹ ሓራይስ ክበሉ ናይ ሎም ዓንቲ ቪድዮ ከመይ ኢኹም ሪኢኹሞ ማለት እዩ ኣነ ብወገነይ ፅቡቕ እዩ ኢንፎርማቲቭ እዩ ወግዓዊ እዩ ነግረ መንገድና እዚ ተባህለ እንታይ ተባህለ ንመን በሎ ዝብል እውን ሕልፍ ኢልና እንዳወጋዕና ንኸዳ ኣለና ማለት እዩ ግረ መንገዱ ከዓ መስሓቅ እውን እዩ
ዋዛ ምስ ቁም ነገር ዳስሓቅና እንዳዓለልና ሊእኽናዮ ኣለና ማለት ተወጊዕ እስከሞ ንስኻትኩም ድማ ሸረፈለው በሉ ንኻልኦት ሰባት ኣባፅሑ ሳብስክራይብ ምግባርኩም ኣይትረስዑ ልዋም ቅን ክኾነልኩም እየ ዝምነ ቻው ዳሕና ቀኒዩ ጉድ ላይት ዳሕና ሕደርታ ሓዋት ኢማንስቱ እዩ